صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين۔ صلوات بآواز بلند۔ اللهم۔ صادق مالک دا فرمان، جیڑھا بندہ ساݙی ذات تے خوش ہو کے درود بھیجے، اوندے رزق اچ کمی نہیں آندی۔ بلند صلوات پڑھو، اللهم۔ اجازت ہے، ذکر پاک شروع کر رہے ہاں۔ بسم اللہ۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ بی بی آہدی ہے، کیوں در رکھدا ہیں میری قبر اتے، میں پاوݨے نہیں، اے چائی ونڄ بھلا ونڄے۔ بسم اللہ۔ نوکر ہاں۔ اچھا، میں لکھ ویری آکھاں، ٹائم مختصر ہے، 2 یا 4 منٹ دی حاضری۔ بی بی آہدی ہے، کیوں در رکھدا ہیں میری قبر اتے، میں پاوݨے نہیں، اے چائی ونڄ۔ جے ملیا ای چولا میرے علی اصغر دا، میری قبر دے وچ دفن۔ اچھا جی بابا، نوکر ہاں، میں لکھ ویری آکھاں، بسم اللہ، نوکر ہاں۔ علی دیاں دھیاں راضی ہونے۔ بی بی آہدی ہے، کیوں در رکھدا ہے میری قبر دے وچ، میں پاوݨے نہیں، اے چائی ونڄ۔ جے ملیا ای چولا میرے علی اصغر دا، میری قبر دے وچ دفنائی ونڄ۔ بھلا ہونے، نوکر ہاں۔ سوہݨی آئے کیتی نے، میں لکھ ویری آکھاں، شالا پتراں دا کوئی غم نہ ݙیکھو۔ عزادارو، جابر ابن عبداللہ الانصاری روایت کریندا ہے، مظلوم حسین دے چہلم دیاں مغرب دیاں اذاناں نہن ملیاں یا شام والے پاسوں کربلا دے ٻنے تے ترے محمل ہن، جنہاں دے سامݨے مہاری او ہے جیڑھا پاݨی دی جا تے رت ودا روندا ہے۔ او میں دارین قربان کر رہیا ہاں۔ بھائی جان، اڄݨ شام دیاں اذاناں نہن ملیاں یا میری سیݨ عالیہ دا محمل علی اکبر دی جاگیر دے ٻنے تے آیا ہے۔ رنے سجاد، سجاد آہدے بابا، قیدی ول آئن۔ بھلا ہونے، بھلا ہونے، نوکر ہاں، علی دیاں دھیاں راضی ہونے۔ سجاد فرمیندن، بابا، او عالیہ ول آئی ہے، جیندے استقبال واسطے بھرا اٹھدے آئن۔ سجاد فرمیندن، اکبر بھرا، پالݨ آلی ماں ول آئی ہے۔ بزرگ ذاکر بند پڑھدے ہوندے ہن، ماتم دی صدا آوے، آئیاں چہلم کرین، او بھراواں دا ہائے، او ترائے بھیݨیں قید۔ نوکر ہاں۔ اچھا، بسم اللہ، لکھ ویری آکھاں۔ او آئیاں چہلم کرین، او بھراواں دا ہائے، او ترائے بھیݨیں قید نبھا ڳیاں، او ٻہوں اوکھیاں لتھیاں۔ بھلا ہونے، نوکر ہاں، بسم اللہ، علی دیاں دھیاں راضی ہونے۔ عزادارو، ہک ویݨ کریناں، میری سیݨ عالیہ، بسم اللہ سئیں، لکھ ویری آکھاں، میری سیݨ عالیہ بھرڄائیاں نوں نال رلا کے بھرا حسین دی قبر تے آئی ہے۔ میری سیݨ بھرا دی قبر آلے پاسے ݙٹھا ہے، بی بی رنی ہے، شام دی قیدݨ آئی وے، پردیسیا ویرݨ، شام دی قیدݨ آئی وے، پردیسیا ویرݨ، بھیݨ دی ہوئی ہے رہائی وے۔ نوکر ہاں، اچھا، بسم اللہ، نوکر ہاں، لکھ ویری آکھاں، علی دیاں دھیاں راضی ہونے۔ میری سیݨ بھرا دی قبر آلے پاسے ݙٹھا ہے، رو رو کے آہدی ہے، اپݨے پتر تاں کول سمائے نی، اپݨے پتر تاں کول سمائے نی، میرے ٻچڑے کتھ دفنائے نی، میرے ٻچڑے کتھ دفنائے نی، کوئی قبر نظر نہ آئی وے۔